مرحبا بكم الناس الكل في سيونس جديدة من السسبنشن ديزاين. دونك بريسيدامون حكينا على التايبس اوف سسبنشن، حكينا على الديبندنت والاندبندنت سسبنشن، حكينا على لي زافونتاج لي زانكونفينيون تاع كل وحدة. شفنا زيد مع بعضنا دونك دو ديزاين تاع اندبندنت سسبنشن اللي هما كفيرسل والدبل يشبهو. حكينا زيد على معناها السسبنشن كيف تكون سوفت وكيفاش تكون ستيف، ولقينا الويرنا دونك on est presque dans une boucle infinie pour faire les compromis اللي نحن حاجتنا بهم. donc je rappelle أنه بالنسبة للsoft suspension donc قلنا أنه l'avantage اللي هو عندنا right comfort، يعني السسبنسيون هذيا حكينا أنه elle absorbe bien les chocs اللي موجودين بالكيس. mais donc ça c'est l'avantage. L'inconvénient تاعها في الهاندلينج surtout في لي فيراج، يعني الهاندلينج وايد كورنر. دونك كي كان بتميل برشا في فيراج ولا حاجه، دونك هنا باش نحكيو على البادي رول. البادي رول هذا باش نزيدو نحكيو plus en détail dans un autre chapitre. Donc, mais juste garder à l'esprit un soft suspension. Donc, on a le comfort ou mais فما مشكل تاع الهاندلينج انه كانت بتميل برشا يعني. Donc, on a décidé d'opter بالنسبه donc قلنا اوكي تنعمل sleeve suspension. لقينا ان l'avantage عندنا better handling puisque الكهرباء باش تكون dans الكيس stable. donc on garde le maximum de contact تاع العجل مع الكيس. mais on a donné l'inconvénient puisque suspension كيسها donc il n'y aura pas une bonne absorption des chocs اللي موجودين في الكيس ولا des impuretés, et dans ce cas le ride تكون comfortable. donc qui n'en a discomfort. Donc si on va opter le soft suspension on a confort مشكلة في الهاندلينج نحطو hard suspension. donc عندنا هاندلينج مخيل عامل confort donc نقص برشا باش نرجعو الكونفور نحطو soft suspension et ainsi de suite on va tourner en boucle infinie. donc لأن les constructeurs بالنسبة للبروبليم هذايا donc قالوا أنه يعملوا معناها يلقاو السوليوشن. donc اليوم باش نحكيو شويه على الدرايفنج مودز. donc كي باش نحكي donc من على الدرايفنج مودز البارتي اللي باش نحكيو فيها اليوم donc elle sera dédiée seulement donc نحكيو كان على suspension pour le moment. donc on est voilà suspension settings. donc les driving modes هذوما كيفاش donc فما tout un paramétrage. donc عندنا لهنا ECU le calculateur CALPA. donc on va pas vraiment entrer dans les petits détails ici, mais juste garder à l'esprit un objet programmable. Ça d'une part, il est lié à la suspension. donc هذاك علاش الدرايفنج مودز هذوما موجودين في الكراك اللي ريلاتيفمون جدد. خاطر اي سي يو اوكي نجم يعمل لك انجن مانجمنت كيما في الكراه كيما نقولوا نحن من اواخر التسعينات ونحن جايين. دونك زاد الاي سي يو دونك بلو تار صارت ادابتاسيون تاعو لي سسبونسيون. دونك لهنا الكونستركتور ولاو يعملوا درايفنج مودز اللي باش تلقاهم دونك سو فورم يا اما تلقى باتنز والا مثلا
باغ اكزومبل عندك سويفل ويل. دونك سويفل ويل هذه تبدا عباره دورة هكايا وفيها ان انديكاتور وانت تحركها سولون درايفنج مودز بتاعك، والا مثلا تلقى 3 ولا 4 بوطون سولون فيكول دونك اللي فيها الدرايفنج مودز. دونك مينلي لهنا باش نحكيو شويه دونك بالنسبه للدرايفنج مودز اللي ادابتي للسسبونسيون. دونك باش نحكيو مينلي على الكامفورت، باش نحكيو على النورمال شويه، باش نحكيو على السبورت. بيان دونك هذوما الثري مين مودز اللي باش نحكيو عليهم اليوم. دونك سي اون ابوي على البوطون مثلا لهنا باش نحطو كامفورت، سي اون فا ابوي على البوطون هذايا والا سويفل ويل هذايا باش نحطوها على الكامفورت. دونك الاي سي يو il va donc adapter les suspensions على اساس انه باش تكون دونك لهنا عندنا صفر، تكون عندنا صفر سسبنشن. parmi مثلا l'utilisation تاع الدرايفنج مود مثلا هذايا الكامفورت، نقولوا نحن عم في ديبلاسمون في الاوتوروت كيس سي بون مسرح باهي. دونك زاد باغ اكزومبل مثلا لهنا اون فيل فما بوكو دامبورتي، فما دي دودان وفما دونك حفر وحاجات كيف من هكايا. دونك الكيس ماهوش ويل بيك، ماهوش دونك بيان بريباري باش يكون فيه دي زامبورتي. دونك كيف زاد المود كامفورت ادابتي زاد بالنسبه للتراون. دونك زاد باش نحكيو على التراون. بالنسبه للمود نورمال دونك هو دونك حاجه موديري ما بين الكونفورت والسبورت. دونك هنا عندنا موديل سسبنشن، يعني في كيس ريلاتيفمون ما فيهوش بوكو دامبورتي تنجم اوكي تحط نورمال. مثلا اذا كان واحد دخل مثلا لسونتر فيل والا كيما نقولوا ثنيه ماهيش بيف بالكدا ما فماش دونك ولا فما كبيس هكا صغيره، دونك il va opter بالنسبه للمود كومفورت pour qu'il y aura donc une absorption des chocs. دونك بالنسبه للمود سبور هو اللي باش يعمل دونك il est lié للسيف سسبنشن. دونك مثلا المود سبور لهنا باغ اكزومبل فما كيس ويل بيف، دونك الثنيه ما فيهاش دي زامبورتي، معناها ما فيهاش فريمون برشا حفر ودي دودان ولا شيء، ومثلا ثنيه فيها بوكو دو فيراج. دونك لهنا اون فا ادابتي للمود سبور. دونك بيسكو فما ثنيه باهيه دونك ويل بيف ما فيهاش دونك ما فيهاش بوكو دامبورتي، ما حاجتناش فريمون برشا بالمود كامفورت بيسكو عندنا دي فيراج. دونك اون فا ادابتي بالنسبه لهنا للسبورتس مود اللي هو فيه ستيف سسبنشن. دونك الكورنرينغ والهاندلينغ تاع الكهرباء باش يكون باهي وادابتي للثنيه هذيك. دونك سا اون بارلون دو درايفنج مودز، وباش نحكيو توا زاده على حاجات بلوز او موان افونسي اللي هما الادابتيف سسبنشن. دونك الادابتيف سسبنشن حاجه ريلاتيفمون جديده. دونك لهنا حكينا بريسيدامون على الدرايفنج مودز اللي هما سيلكتبل باي ذا درايفر. دونك سيدي دونك العبد يسوق هو اللي يختار مود دو كوندويت سولون الثنيه اللي هو فيها. مي بورتون بالنسبه للادابتيف سسبنشن دونك لهنا دونك عندنا نحطو سيتينغ اوف لي سسبنشن. يعني pour résumer l'objectif تاع الادابتيف سسبنشن انه au lieu que انت كل مره تقعد تنزل على البوطون تختار سلون شنو هي الاثنين اللي انت فيها ساعات هكايا حفر ما تفيقش بهم اوكي تعاود تنزل انت على البوطون تقعد من اثنين لاثنين انت تبدل.
Le rôle de l'adaptive suspension est une auto-sélection selon la nature de l'AKS. Donc là, je vais vous quelques équations prévues ici pour programmer un tel système. Donc par exemple, un cas par exemple, okay. Donc les données les pour programmer un tel système, de l'environnement. Donc je marque les cas bien. Donc les nez au niveau du pare-brise. Donc comme un radar. Donc le principe d'un radar il y a des angles, مثلا هنا فما des angles هذوما باش يرجعوا له il va calculer donc la période هذيا معروفة donc هذيا donc la période spatiale ما بين les angles qui donc les angles باش يضربوا هنا باش يرجعوا il va calculer قداش قعدوا قداش رجعوا donc pour estimer la valeur de la distance élevée. Donc, juste garder à l'esprit un milliard une honte. Il fait ses calculs, donc le rôle de calculer le calcul de la distance élevée. Par exemple, un flag. Donc, le positionnement de radar Z, il n'a jamais qu'on l'année. Donc المقدم في الكلام كلمة وهكذا donc يصير better scan للكيس. Donc هنا on va faciliter un peu le schéma باش نحطوا un petit radar لهنا قدام. وفما donc des véhicules اللي فيهم ressources. Donc فيهم radar لهنا. Donc فما زاد كيف لهنا on peut avoir un radar. Donc, فما كراه مثلا فيهم غدار لكن باش يديتكت par exemple un piéton وفما كراه donc فيهم غدار لكن ما باش يديتكت إذا كان فما des impuretés في الكيس. Donc الحاجة اللي فهمنا اليوم هو الغدار هذا الثاني اللي qui va détecter les impuretés اللي موجودين هنا في الكيس. Donc بالنسبة للدوني اللي لازم يسيروا donc حاجة complètement donc حاجة زاد بالفيتيس تاعها donc اليوم juste pour avoir des calculs simples باش يكون عندنا seulement donc une vitesse هنا باش نشوفوا اللي هي constante. On va l'appeler grand. Donc c'est bon هنا فما قاعدة سوق قاعدة انتهاء قاعدة هيك. Donc ماهوش باش يقعد vraiment يثبت في الكياس ولا تزبط الفي. Donc هنا c'est bon الكياس smooth جاو نتاعي هنا فما quelques impuretés. Donc, le système il va intervenir de façon à nous faire tous à ce niveau, le niveau هذايا باش تعمل هكا. Donc, باش تطلع من الأول من بعد باش تهبط من بعد باش تطلع من بعد باش تهبط tout en gardant un niveau horizontal. Donc, c'est يعني العجلة هذه كانت تمشي هكايا باش تطلع وتهبط باش تتبع لي زامبليتي هذوما لي سينوزويد هذوما كعبة بكعبة دو فاسون ان النيفو تاع الكعبة يقعد ستابل. يعني لهنا السيد قاعد يسوق ماهوش فريمون باش يحس اللي لهنا يافي دي زامبيرتي.
Donc, عبارة كان فقط هكايا ستابل والعجل هما اللي باش يطلعوا يهبطوا سولون لي زامبورتي هذوما. دونك الكالكول نتاع الحاجة هذه كيفاش باش يصير؟ دونك جوست اون فا نبدا مثلا هذيا. دونك لهنا حاجته مثلا x1 لابسيس تاعها، حاجته مثلا لهنا y1 اللي هي لونتيتود. اوكي دونك لهنا باش يحسب دونك الكالكول باش يصير نتاع الكونتور هذايا. On va pas entrer vraiment dans l'équation تاعها، mais un radar peut détecter الحاجة هذه. Donc لهنا هو عنده l'empêtement. Donc l'empêtement لهنا باش نسميه par exemple en D. On va supposer أنه هذايا 0 1. Donc هو finalement باش يحسب الديستانس هذه. Donc si on fait quelques calculs, donc x1 connu, donc là je vais نحسبوا المومون ولا الانستان T1 اللي هو وقت اللي العجله هذه باش توصل لهنا. دونك هو باش يقول الانستان T1 هذايا راهو حاجه السسبنشن باش تطلع مع الكهرباء شويه. دونك جوسكا سو نيفو ماهيش باش تطلع اكثر ماهيش باش تطلع اقل. Donc il suffit de trouver l'instant T1 هذايا باش يعرفوا quand il va intervenir للعجله هذايا باش يقول لها مثلا ولي بلوس اوف هنا. Donc عندنا هنا x1 connu. Donc on rappelle أن الفيتيس هي الديستانس à temps. Dans notre cas on va trouver donc on va prendre une vitesse constante باش تقعد هي بيدها. Donc لهنا الديستانس نتاعنا هي x1 T1. V étant connu, x1 connu, il a estimé donc la distance هذه وهو déjà يعرف أنه العجلة à ce niveau. Donc tout simplement T1 باش يكون وقت اللي donc T1 هنا باش يكون x1 sur V. Donc لهنا عملنا الكالكول بالنسبة للعجلة الأولانية. دونك وهكاك جوست هنا بالنسبه للعجله الكيميائيه اللي يورا ديفازاج في الضغط. خاطر زاد معناها كيما فما لهنا عاد قاعد ما يلزموش فريمون يحس بالشوك هذا كيما لهنا العباد اللي قاعدين بالتالي حتى هما زاد من حقهم ان حتى من بالتالي تكون فما هدف السسبنشن باش حتى هما مثلا ما يحسوش بالبيغتي الاولانيه هذا. دونك بالنسبه للانستون T1 هنا باش نحكيو على les cieux الاولين. donc les cieux avant. donc les cieux ce n'est autre que les deux roues avant. donc باش نحكيو donc c'est en parenthèse B. donc on va raisonner en ce qui concerne العجلة التيلانية كيفاش. donc juste باش نسخ شوية هنا باش نبدا الشيما. donc si on va raisonner de la même façon, est-ce que même نحطوا لهنا radar qui va détecter الحاجة هذه الحكاية هذه ماهيش فريمون براتيك وزايد باش تحط مثلا الرادار لهنا على جنب pour qu'il puisse détecter الحاجة هذه. Mais pourtant, on sait que l'empêtement est constant, ما يتبدلش. يعني الكهرباء وقت اللي تتصنع juste il suffit أن تضرب الماء c'est bon. l'empêtement الديستانس هذه ما بين العجل تقعد هي نفسها. يعني c'est une donnée اللي نجم qu'on peut exploiter d'une part. D'autre part, زوز عجل هذوما باش يتعداو من نفس الاثنين. Donc on va supposer أنه أوكي كهرباء باش تكمل في الاثنين هذه. دونك لهنا شنو هي حاجتنا؟ حاجتنا لو ميم كومبورتمون تاع العجله الاولى اللي هو صار لهنا نفس الابسيس اكس 1 في الانستون تي 1. حاجتنا من بعد ان نفس الكومبورتمون حاجتنا به باش يصير بالنسبه للعجله التيلانيه. دونك لهنا il suffit d'exploiter le fait qu'on connaît l'empêtement, on connaît la vitesse.
il suffit d'avoir un retard. مثلا هنا اوكي وصلت العجله القداميه قلنا لها اوكي اطلع هكا. ابخي ان سيغتان روتار باش تجي العجله التبانيه لهنا باش نقول لها حتى انت زاد اطلع كيما طلعت العجله الاولانيه. دونك لهنا باش نحكيو على دونك مش ديفازاج مي بلوتو اون فا بارلي دان روتار. Donc on les roues avant et les roues arrière. Donc بالنسبة للكالكول هذايا اللي باش يصير رانا نعرفو اللي l'emballement il est constant ou la vitesse elle est constante. Donc, delta T, donc le déphasage de l'unité sous-argent, le retard de l'unité sous-argent donc dans le temps, هو باش يكون sous la forme نتاع الديستانس ما بين الرو avant و الرو arrière. Donc, divisé par la vitesse V. Donc ce n'est autre que l'empattement à japonais constante à même vitesse supposée constante dans notre cas. À une vitesse qui varie, juste il y aura d'autres équations. Mais le principe de raisonnement est le même qui m'a amené une vitesse constante. Donc l'année pour finalement l'instant l'année pour calculer l'instant T2 اللي هو باش تكون فيه donc l'année pour T2 كيف على نفس القيسة juste l'année à l'instant T2 العجلة التلانية هي باش تكون في النيفو هذا باش نقولوا لها donc T2 donc هذا donc on va dire M. Donc, je peux le roues arrière arrive à X en arrière. Donc, pour le panneau T2, on va l'instant T1 arrière. Et je me dis, moi, on va faire le roues delta T. Et les roues, donc, l'instant T1. Donc, je me dis, moi, l'empattement, il s'appelle une grande D sur grand D. Donc, le raisonnement, le suspension, هذوما البيزكس. بعد la programmation, l'interprétation par les équations هذوما الكل, c'est faisable. Donc, ديما l'essentiel, c'est de déterminer le phénomène physique de l'objectif, établir les équations mathématiques nécessaires. بعد l'implémentation fait partie de la programmation. Ok, c'est juste une translation, une traduction plutôt. Les équations, les résultats, si les obstacles sont complexes ou élevés, tout va se ramener les cas donc élémentaires, les cas simples élevés, donc dans le moderne, on va opter pour ce même principe. Le phénomène physique on établit les équations mathématiques nécessaires. Donc s'il y a une partie de programmation, on va donc la faire ensemble. Merci.